خوتي خواتاتي السلام عليكم. الزلفي الاول ميضا ميسو بونجور، ان شاء الله تكونوا كاع بخير. نقول لي مازال ما اشتركوش في قناتي، اشتركوا في قناتي ودوقوا على زر الجرس هكذا يجي يعمونا باكيتكم فيديو جديده. جو دي ا سو كي سون بون كور ابوني كي سابونا ما شان از اكتيف لا كلوش كوم سا يزو اي نوتيفيكاسيون سي دي نوفل فيديو. بوكم ديروا لنا جيم، بارطاجيو لا فيديو، ديروا لنا كومونتير باش تعمل فائده على الجميع. باش طال فيديو في المقدمه نقولكم دعموا هذه القناه بالاشتراك فيها لتستمر البث. هذه لا فيديو تحدثكم على لاعب دول الجزائر يوسف بلالي. كما تعرفوا انا يوسف بلالي انتقل للبطوله القطريه ولعب هذه المقابله، المقابله الثانيه التي لعبها يوسف بلالي مع ناديه النادي القطري الرياضي. النادي فريق النادي الرياضي تمكن بفوز على هذه المقابله ضد فريق العربي، ويوسف بلالي تمكن من تسجيل الهدفين عن طريق ضربه جزاء في الدقيقه 38 وفي الدقيقه 87. في هذه المباراه يوسف بلالي ادى مقابله محترمه. كما نعرفوا ان يوسف بلالي منقوص من المنافسه ولازم له وقت باش يسترجع قواه. نتمنى له ان شاء الله يسترجع قواه ويولي كما نعرفوه بفنيته ومراوغته وبهدفه الجميلة. وبهذا الفوز لفريقه يحتل حاليا المرتبة السابعة بسبع نقاط. Dans cette vidéo, je vais vous parler de Youssef Belaïli. Comme vous savez, Youssef Belaïli a intégré le championnat qatari. Il joue maintenant avec le club Qatar Sport Club. Youssef Belaïli, c'est sa deuxième rencontre. Son équipe elle a gagné contre l'Arabie 3-0 grâce à deux buts de Belaïli par penalty à la 38e minute et à la 87e minute. Elle a marqué deux buts. Grâce à cette victoire, son équipe elle est classée 7e avec 7 points. Dans ce match, Belaïli il a fait une bonne prestation. Vu son manque de compétition, il lui faut du temps pour qu'il devienne compétitif. On lui souhaite de réussir et de continuer comme ça et de persévérer pour avoir la forme optimale. Je vous dis que cette vidéo elle est terminée. Je vous dis à la prochaine vidéo. Vous comme la vidéo classée, vous comme la vidéo qu'a dit Ben, vous comme salam alaikum.